ماشاءاللہ، جزاک اللہ۔ سوہݨی آواز وچ سوہݨی نعت سݨݨ کوں ملی ہے۔ تے مشاعرے دا باقاعدہ آغاز کریندے پئے ہیں۔ ایں توں پہلے کہ میں اپݨے پہلے شاعر کوں دعوت ݙیواں، صاحب صدر مہر جاوید اقبال راز صاحب، انہیں توں اجازت گھنسوں۔ باقی دوست جتنے ٻیٹھن، عصمت گرمانی صاحب، رستم جھایا، عابد اسیر بھائی، جتنے شعراء ٻیٹھن، سارے میݙے کول وݙے شاعر ہن۔ تے میں نظامت دے فرائض سر انجام ݙیوݨن۔ سعید صاحب، رل مل کے میں چلیسوں گزارا، جتنی ہک میں کر سڳساں۔ زکام ہے، طبیعت ناساز ہے، میں پہلے دوستاں کوں ݙسے، لیکن وت وی ساݙا بھرا ہے، شہباز پاکستان ہے، جاوید راز صاحب، انہاں دا حکم ہے، جیڑھا بندہ او ٹالݨ لڳے تے کاشے لڳدی ہے۔ تے اگر ناراض نہ تھیون، جیڑھے دوست پچھاں ٻیٹھے نا، تاں کرسیاں دے درمیان جیڑھا خلا ہے، او پر کرین چا۔ تے میں ہک نظم سݨا کے مشاعرے دا ماحول بݨاواں چا۔ پہلے شاعر کوں سݙاں چا، جیڑھے پچھاں دوست ٻیٹھن اڳلیاں کرسیاں تے آ ویسن۔ تساں اتنے تک ہک تاڑی سݨوا گھنو تاکہ مشاعرے دا آغاز کیتا ونڄ سڳے۔ دولہا صاحبان کوں، دیگر انتظامیہ کوں شادی دی مبارکباد پیش کریندے ہیں اور بسم اللہ، ٻہوں مہربانیاں۔ بس ایں دوران اگر کوئی اہم شخصیت آ ویندی ہے تو اوندی جاہ اساں ولا بعد وچ بݨا گھنسوں۔ ملک خالق داد بھٹی صاحب ہک احسن قدم دا او کیتے کہ اڳے ہڈالی تے ہوندے مشاعرہ اور تاریخی اور یادگار مشاعرہ ہوندے، ممکن ہے ٻہوں سارے چہرے جیڑھے اتھاں موجود ہن، او اتھاں ہوندے ہوسن۔ تے اڄ صرف مقام دا فرق ہے، جاہ دا فرق ہے۔ اور ساݙا اپݨا پروگرام ہے، ساݙی شادی ہے، اساں ہی ایکوں یادگار بݨاوݨا ہے۔ تے اللہ کریسی میں وی تہاݙے معیار تے پورا اتر سڳساں، باقی وݙے شعراء ٻیٹھن، تہاݙے ملک دے نامور ہستیاں ہن۔ تے تاڑی مارݨ اچ تے کوئی حرج کونی، حوصلہ افزائی کرݨ اچ۔ دوست اگر نال نال میݙے چلسن تاں انشاءاللہ لطف آسی اور تقریب ہک یادگار تھی ویسی۔ ٻیا ایندا مشاعرے دا جیڑھی سب توں وݙی ڳالھ ہوندی ہے، ایہا ہوندی ہے کہ اساں لوگ جیڑھے کٹھے تھیندے ہیں، شغل میلے ٻئے ٻہوں سارے ہن، ایندے اچ اساں محبتاں ونڈاوݨ کٹھے تھیندے ہیں، پیار محبتاں، میل ملاپ دا ہک ذریعہ ہوندا ہے۔ کہ میں بکھر توں آیاں، ڈھیر سارے چہراں دی زیارت کرݨ کوں مل ڳئی ہے۔ ٻیا کوئی محل نئیں بݨدے تے کوئی شے کونی بݨدی۔ سارے دوستاں کوں پتہ ہے، سارے ادب نواز ٻیٹھن۔ عصمت صاحب، میں ہک نظم سݨیندا پیاں تے پہلے شاعر کوں دعوت ݙینا۔ استاد صاحب، کہ کݙاہیں رکشے اچ ٻیٹھی الہڑ پچھوں سکوٹر بھڄا کے تھکیں تے ٻہہ کے سوچیں جو تیݙا حوا دے نال رشتہ ہے۔ بڑی مہربانی، جزاک اللہ۔ سوہݨا سݨے تساں پہلا مصرع۔ انشاءاللہ میں مطمئن تھی ڳیاں کہ میں تہاݙے معیار تے پورا اتر ویساں۔ کݙاہیں رکشے اچ ٻیٹھی الہڑ پچھوں سکوٹر بھڄا کے تھکیں تے ٻہہ کے سوچیں جو تیݙا حوا دے نال رشتہ ہے۔ عورت دا کرب کیڑھے؟ کݙاہیں رکشے اچ ٻیٹھی الہڑ پچھوں سکوٹر بھڄا کے تھکیں تے ٻہہ کے سوچیں جو تیݙا حوا دے نال رشتہ ہے۔ کݙاہیں شہوت شعور ݙیوی، کݙاہیں اکھڑے ہوئے ساہ سنبھلنی یا ہوش ولنی، کݙاہیں ہوٹل وچوں نکلدے ہوئے پیو تے دھی بارے بدگمانی توں سوچ ہٹی، فتور چھٹی، کݙاہیں مجلس جلوس دے وچ کہیں دی دھیاں دو لک کے ݙیدھیں ہوئے شرم آوی، ضمیر کھاوی تے ٻہہ کے سوچیں۔ کݙاہیں رکشے اچ ٻیٹھی الہڑ پچھوں سکوٹر بھڄا کے تھکیں تاں ٻہہ کے سوچیں جو تیݙا حوا دے نال رشتہ ہے۔ کݙاہیں ہوٹل وچوں نکلدے ہوئے پیو تے دھی بارے بدگمانی توں سوچ ہٹی، فتور چھٹی تے ٻہہ کے سوچیں۔ کݙاہیں مجلس جلوس دے وچ کہیں دی دھیاں دو لک کے ݙیدھیں ہوئے شرم آوی، ضمیر کھاوی تے ٻہہ کے سوچیں۔ کݙاہیں شہوت شعور ݙیوی، کݙاہیں اکھڑے ہوئے ساہ سنبھلنی یا ہوش ولنی تے ٻہہ کے سوچیں۔ توں نئیں سوچیندا جو میݙے سینے تے لڳیاں قبراں اچ کتنے تیں ورگے مردہ مرداں دے رزق پلدن تے ساہ سنبھلدن۔ توں نئیں سمجھدا جو میݙے سینے تے لڳیاں قبراں اچ کتنے تیں ورگے مردہ مرداں دے رزق پلدن تے ساہ سنبھلدن۔ تے میݙی تخلیق کیتے پسلی ݙتی ہے جیڑھی بہشت دے وچ، میکوں تاں لڳدے توں اوہا پسلی ودا ڳلیندیں، توں میݙے سینے کوں کیوں پھلیندیں؟ اللہ کرے میں سمجھا گھناں۔ تے میݙی تخلیق کیتے پسلی ݙتی ہے جیڑھی بہشت دے وچ، میکوں تاں لڳدے توں اوہا پسلی ودا ڳلیندیں۔ توں میݙے سینے کوں کیوں پھلیندیں؟ توں میݙے سینے کوں کیوں پھلیندیں؟ توں نئیں سوچیندا جو تیݙی رڳاں دے وچ بھرے ہوئے غلیظ مادے تاں تیکوں اتنا دیوانہ کیتے، نماز وچ وی تیں حوا ڄائی کوں نشانہ کیتے۔ نماز وچ وی تیں حوا ڄائی کوں نشانہ کیتے، کݙاہیں حوا توں گھن کے زہرا تئیں اپݨے سوہݨے سلوک ݙیکھیں تے میݙی مریم ملوک ݙیکھیں۔ کݙاہیں ہابیل بݨ کے بدنام کر گھنݨ کولوں رڄ ونڄیں یا، کݙاہیں پنلے دے روپ وچ ساکوں چھوڑ کے کلھیں بھڄ ونڄیں یا، کݙاہیں کعبے اچ حوراں ڳولݨ توں اک ونڄیں یا، ساکوں پیراں تلے لتاڑݨ توں تھک ونڄیں تاں کھلو کے ݙیکھیں جو تیݙی زندگی دی پہلی پوں اچ تیکوں میݙی انگشت لبھسی، پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تیکوں بہشت لبھسی۔ ٻہوں مہربانی۔ کݙاہیں پنلے دے روپ وچ ساکوں چھوڑ کے کلھیں بھڄ ونڄیں یا، کݙاہیں کعبے اچ حوراں ڳولݨ توں اک ونڄیں یا، ساکوں پیراں تلے لتاڑݨ توں تھک ونڄیں تاں کھلو کے ݙیکھیں جو تیݙی زندگی دی پہلی پوں اچ تیکوں میݙی انگشت لبھسی۔ پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تیکوں بہشت لبھسی۔ مکیندا پیاں، پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تیکوں بہشت لبھسی۔ ایں تیݙی کنھی غلیظ ازل توں پلید سوچاں دے پاروں زندگی دے چار ݙینہہ تئیں بہشت تیں نال فقط گزارا وی نئیں چا کیتا۔ کوئی ایݙی میل آئی تیݙیاں اکھیں اچ خدا تاں تیکوں ݙسݨ گوارا وی نئیں چا کیتا۔